قومي اسيمبلي ۾ مخالف ڌر اڳواڻ ۽ نون ليگ جي صدر شهباز شريف چيو آهي ته عوام مهانگائي جي باهه ۾ سڙي رهيو آهي، حڪومت بيانن سان اها باهه گهٽ نه ٿيندي، مهانگائي سال جي بلند ترين سطح تي پهچڻ غريبن لاء قيامت آهي. شهباز شريف چيو ته مهانگائي 13 ورهين جي بلند ترين سطح تائين پهچي چڪي آهي، ماهوار 11.5% مهانگائي حڪومت جو عوام تي ظلم ۽ معاشي بربادي جو اعترافي جرم آهي. شهباز شريف چيو ته مهانگائي، بيروزگاري ۽ غربت سبب عوام آپگهات ڪري رهيا آهن ۽ حڪومت کي کين گهٻرانا نه جي تلقين ڪري رهيا آهن. شهباز شريف چيو آهي ته رات تي عوام تي مهانگائي جا بم ڪيرائيندڙ حڪمران کي حڪومت کي عوام کي اعتبار ناهي رهيو. شهباز شريف چيو آهي ته I M F جي شرط تحت پيٽروليم ليوي ماهانو 4 رپيا اضافو ڪرڻو آهي. شهباز شريف چيو ته حڪومت عوام کي چڪ ڏيڻ بدران عالمي منڊين ۾ تيل جي قيمتن ۾ لاٿ جو فائدو پهچائي ۽ تيل جون قيمتون گهٽ ڪري. قومي اسيمبلي ۾ مخالف ڌر اڳواڻ ۽ نون ليگ جي صدر شهباز شريف چيو آهي ته عوام مهانگائي جي باهه ۾ سڙي رهيو آهي، حڪومت بيانن سان اها باهه گهٽ نه ٿيندي. ناظرين وقت تائين جون خبرون وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو ڌرتي ٽي وي نيوز.